السلام عليكم ورحمة الله وبركاته أعزائي التلاميذ. اليوم غنشوفوا إن شاء الله نموذج ديال الامتحان الثاني للمستوى الثانية إعدادي. غنبداو إن شاء الله بالتمرين الأول. Qu'est-ce qu'il vous dit? Répondre par vrai ou faux. Pour faire une ombre, on a besoin d'une source lumineuse. Donc, bien sûr, إلا بغينا نديرو واحد الظلال، الدرس ديال الظلال، خصنا une source lumineuse, quelle que soit une source ponctuelle اللي هو منبع نقطي ou une source non ponctuelle. Donc, c'est une réponse اللي هي vraie. L'ombre qui se projette sur l'écran s'appelle l'ombre propre. هاد l'ombre propre هذا خاص بالobjet opaque ما كيكونش جامي في l'écran. اللي كيكون في l'écran هو l'ombre portée. علاش سميناه portée؟ لأنه كيتنقل من l'ombre propre vers l'écran. يعني il se transporte. اللي سميناه l'ombre portée ماشي l'ombre propre. l'ombre propre هو l'ombre اللي كيكون في le corps opaque. هذيك المنطقة اللي ما كيضربش فيها الضوء. Donc c'est une réponse fausse. L'ombre portée a dit est la partie non éclairée de l'objet opaque. Avec l'objet opaque, la partie non éclairée, mais كنسميهاش l'ombre portée, كنسميها l'ombre propre. Donc c'est une réponse اللي هي fausse. La taille de l'ombre portée varie à la position de la source lumineuse. مثلا la source lumineuse بعدناها على l'objet opaque. كيفاش غنلقاو ديك لا بارتي اكليري؟ كنلقاوها صغيره. كل ما قربناها ديك لا بارتي كتبان كبيره. دونك لا تاي بيان سور il varie. Donc c'est une réponse juste. La lentille est un milieu transparent et homogène. هو واحد الوسط شفاف بصح يعني لي لونيت الا شفنا دوك لي لونتي ديال لي لونيت يعني ترونسبارون و homogène يعني ما كنلقاوش فيها بزاف ديال لي كولوراسيون ou un surface sphérique ou là angolo a une surface sphérique. Bien sûr عندها une surface sphérique ويقدر يكونوا جوج ديال لي surfaces sphériques اولا وحده sphérique او وحده plane. Donc c'est une réponse اللي هي juste. L'éclipse du soleil se produit quand la Terre interpose entre le soleil et la lune. Donc la Terre كتكون entre le soleil et la lune. كنقولوا لها éclipse solaire. Non. C'est l'éclipse lunaire. اللحظة اللي كتكون le soleil كتكون la Terre entre le soleil et la lune كما قال لك هنايا. La Terre interpose entre le soleil et la lune هنايا ماشي éclipse solaire, c'est éclipse lunaire. Donc c'est faux. La lentille à bord mince ما معنى لي بور؟ هما الأطراف اللي كتكون رقيقة. ملي كنلقاو une lentille عندها الأطراف رقيقة كنسميوها une lentille divergente. C'est faux. La lentille divergente عندها les bords épaisses ماشي mince. Donc c'est une réponse اللي هي fausse. La distance focale هي la distance entre le centre optique et le foyer principal image. Oui. هي المسافة اللي كتربط ما بين مركز العدسة وبؤرة الصورة. Donc c'est une réponse اللي هي juste. Voilà التمرين الأول. ندوزو السؤال الثاني. Complétez par ces mots qui convient l'image وعندنا écran وعندنا opaque. image هي صورة, écran شاشة, opaque معتم, sténopé هو الحجاب, و renversé اللي هي مقلوبة. Donc la chambre noire est une boîte كي دايره اللي هي معتمه لا تسمح بمرور الضوء. دونك نقولوا est une boîte اللي هي opaque. نقولوا opaque. Bien. Qu'il y a deux faces, عندها جوج ديال les faces. Dans la première se forme d'un trou qui s'appelle هذاك le trou هذاك يعني الحجاب اللي كيتسمى كنسميوه ستينوبي. Le trou دائما s'appelle sténopé.
بي. Voilà, كنسميوه ستينوبي. Et l'autre face se forme du papier calque, qui يكون فيها واحد le papier calque, qui a le rôle de l'écran. هي شاشة، هي فين كتبان l'image. Donc il y a le rôle ديال écran. ونديرو هنايا apostrophe. Bien. Donc عندها le rôle ديال écran. Voilà. La chambre noire donne une image qui دايره اللي هي renversée. دائما كتعطينا une image renversée، صورة مقلوبة. نديرو هنايا image وهنايا renversée يعني مقلوبة. Donc renversée. فوالا كتعطينا واحد الصورة اللي هي مقلوبة. هذا التمرين الأول. كندوزو للتمرين الثاني. عندنا on considère la figure suivante. عندنا واحد le soleil وعندنا la lune وعندنا la terre. Précisez le nom du phénomène dans cette figure en précisant le soleil, la terre et la lune. Donc هذه باينة هو هنا تكون soleil. دائما لا سورس اللي كتكون à gauche ديما c'est une source lumineuse اللي كتعطينا الضوء، واللي كيعطينا الضوء هو soleil. هذه واحد ليليمون اللي صغر من السوليل وصغر من لا تيغ راه باين هو لا لون، واللي متوسط بيناتهم هي لا تيغ. فوالا دونك هذه اون بارتي. بريسيزي لو نون دو فينومين، لو نون ديال هاد لا فينومين هادي. دونك لا لون كتكون entre le soleil et la terre. من كتكون la lune entre le soleil et la terre كنسميوها éclipse solaire. Donc نعطيوها le nom ديال éclipse solaire. Voilà. Donnez le nom de chaque nombre de la figure. واحد. هاد numéro 1 لو سوليل كتضرب في هاد لابارتي هادي. كيفاش غتكون نورمالمون؟ كتكون نورمالمون سي اون زون اكليري. غتكون زون اكليري. زون éclairé. C'est une zone éclairée. Bien. La deuxième, هاد الظل هذا هو خاص بهذا الجسم هذا. ملي كيكون خاص كنسميوه ombre propre، يعني elle est spécifiquement réservée pour هاد la zone. كنسميوها ombre propre. مزيان. لو نيميرو 3 كنلقاو واحد المنطقه غامقه يعني نوار، يعني نوار فونسي. هذاك لو نوار فونسي هو لومبر بورتي، كنسميوه اومبر بورتي. هو هذا الظل ديال هاد ليليمون اللي هو اوباك في ليكرون، وكنعرفوا انه الارض هنا في هذه الحاله كتلعب الدور ديال الايكرون. غنسميوها اومبر
portée. وكيبقى لينا آخر حاجة 4 هي le pénombre. pénombre. دونك الظاهرة ديال الكسوف الكلي ولا الجزئي، دونك الناس اللي كيتواجدوا في هذه المنطقة هذه يشوفوا كسوف كلي، والناس اللي كيتواجدوا في هذه المنطقة هذه يشوفوا الكسوف الجزئي. شنو الفرق ما بين كسوف كلي وجزئي؟ هو الناس اللي كيتواجدوا في اللومبر بورتي يقدروا يشوفوا واحد الكسوف الكلي واحد المدة اللي هي طويلة، والناس اللي كيتواجدوا في لو نيميرو 4 في البينومبر كيشوفوا كسوف جزئي المدة ديالو كتكون قليلة، يعني بضع ثواني او بضع دقائق. فوالا expliquer la phénomène. Donc غنديروا l'explication ديال la phénomène ديالنا. Voilà. هذا phénomène ديال l'éclipse solaire. C'est quoi l'éclipse solaire? L'éclipse solaire se produit en colo se produit يعني كتنتج اللحظة فين quand le soleil virgule la lune et la terre. اللحظة اللي كيكون فيها لو سوليي و لا لون و لا تيغ في استقامة واحدة كيكونوا سون ألينيي، كيكونوا في استقامة واحدة سون ألينيي اي لا لون كتكون وسطهم اي لا lune se trouve la lune se trouve entre eux et la lune se trouve entre eux. Donc l'observateur placé à l'ombre portée, l'observateur là يكون في l'ombre portée sur la Terre assiste une éclipse totale qui et l'observateur placé à la pénombre de la Lune sur la Terre assiste à une éclipse partielle. Déterminer en colorant différents les habitants ayant une éclipse totale et une éclipse partielle. Il y a la réponse اللي قلناها دابا. Donc un observateur placé à l'ombre portée de la Lune sur la Terre assiste à une éclipse totale. Voilà. A, accent néant. On a l'ombre apostrophe. A, accent. Donc, un observateur placé à l'ombre portée de la Lune sur la Terre assiste à une éclipse totale. هذه هي اللي مهمة. ولا دوزيام نعاودوها نيت. Un observateur placé à la pénombre, à la pénombre de la Lune sur la Terre assiste à une éclipse partielle.
partielle. Voilà, donc pénombre avec accent à une éclipse partielle. Donc voilà, هذا التمرين الثاني اللي très simple. غندوزو دابا الدرس ديال لي لونتي. دائما في لي لونتي ديالنا دونك هذه ملي كيكونوا الاسهم ديالها متجمعين كتسمى سي اون لونتي كونفيرجونت، العكس ديالها سي اون لونتي ديفيرجونت. دونك نومي لي زيليمون سويفون L1 L1 كنعتبروها سي اون لونتي كونفيرجونت يعني عدسة مجمعة. كنسميها اون لونتي convergente يعني عدسة مجمعة. او شنو هو المركز البصري، هو ديك النقطة اللي كنشوفو منها، هو لو سونتر اوبتيك، كنسميوها لو سونتر اوبتيك. اف بريم هو لو فوايي ايماج، كنسميوها فوايي ايماج اللي هي بؤرة الصورة. فوايي ايماج. اف هو فوايي اوبجي، هنا كتكون ليماج وهنا دائما كيكون لوبجي، كتكون فوايي اوبجي. و دلتا هو المحور ديال البصر ديالي. المحور ديال البصر خصني 3 ديال النقط باش نشكل المحور ديال البصري، والمحور البصري دائما كيكون عمودي على العدسه، ضروري يكون عمودي على العدسه. لو سونتر اوبتيك هو لو سونتر دو سيمتري ديال العدسه، يعني هاد المسافه هذه كتكون كتساوي هاد المسافه، وهاد المسافه ديال او اف بريم خصها تكون كتساوي المسافه ديال او اف. دائما او كيتسمى هو لو سونتر دو سيمتري، مي لاكس دلتا هو لاكس اوبتيك. ما معنى لاكس اوبتيك؟ دائما كيمر من مركز العدسه وعمودي على العدسه. دونك دلتا هو لاكس اوبتيك، كيكون نقدروا نرسموه من 3 نقاط، يعني من العين، من مركز العدسه ومن لوبجي، كنسميه اكس اوبتيك. مزيان. On dirige la lentille L1 vers un faisceau lumineux parallèle à l'axe optique principal. Dessinez le trajet des faisceaux dans le schéma précédent. Donc, nous نديرو les faisceaux lumineux. دائما les faisceaux lumineux كيكونوا عندنا 3 faisceaux parallèles. 3 ديال les faisceaux كيكونوا parallèles. Le premier faisceau كيكون parallèle à l'axe optique. هذا كيجينا هنايا. وغنعطيوه واحد لا كولوراسيون اللي تكون هي لو روج باغ اكزومبل، نبينوه مزيان. فوالا. وكيكون ان اوتر اكس ما عنديش الحق ندير لاكس هنايا او لهنايا او لهنا، دائما خصو يكون سيمتريك، خصها تكون لو سيمتري ديال هاد لو بوين او خصو يكون هنايا. وعاد كنطراسي ليليمون ديالي مزيان. وكيكون لو تروازيام اكس حتى هو كي باس باغ لو ميليو، دائما اكس كيدوز لنا من المركز. دونك هذا خصنا نهبطو شي شويه باش يجي سيمتريك. مزيان. دابا هادو 3 زاكس سيمتريك، هادو كنسميوهم دي زاكس باراليل، لي غايون لومينو باراليل. كاين عندنا غايون باراليل اولا سيلندريك، اولا عندنا كونفيرجون ديفيرجون. دونك هنايا باش يكون ان غايون، هذا سي ان دروات، اون دروات، سي اون دروات. باش يكون ان غايون ils doivent être munis d'une flèche. الا ما كانش موني دون فليش راه ما يمكنش يكون غايون ليمينو. فوالا. دونك خصنا نديرو له واحد لا فليش.
voilà. Voilà. Le premier, ou le deuxième, ou le troisième. ضروري خصو يكون menu d'une flèche. وإلا ما كيكونش jamais rayon lumineux كيتسمى droite وفقط. غيبقى لينا la droite qui passe parallèlement au rayon lumineux et traverse la lentille en passant par le foyer image. ضروري خصها تدوز من le foyer image. هاد la droite هادي خصها تدوز لينا من le foyer image. غتجي من هنايا وغنميلوها بحيث غتدوز من foyer image. نفس الشيء la droite qui passe parallèlement à l'axe optique traverse la lentille en passant par le foyer image aussi. ولكن هاد الحالة هاد المرة أطلع vers le haut. Mais la droite qui passe confondue avec l'axe optique en passant par le centre, كتختار le sens et traverse la lentille sans aucune déviation. كتمشي لنا النيشان بلا aucune déviation. كل شعاع كيدوز لينا من المركز البصري le centre optique. Elle traverse la lentille sans aucune déviation. Et chaque lentille, et chaque rayon lumineux passe parallèlement à l'axe optique et traverse la lentille en passant par le foyer image. هذه la relation ستكون محفوظة. Donc, il nous reste des flèches. Donc, le premier flèche. Deuxième flèche. Et le troisième flèche icône comme celle-là. Voilà. Donc, هذا هو الامتحان. Elle est très simple normalement. Voilà. J'espère يكون كل شيء هو هذاك à la rigueur. اللي ما فهمش شي question, je suis disponible tout le temps باش نجاوب على جميع الأسئلة ديالكم. إلا كنتم محتاجين امتحان آخر, je suis disponible باش نعطي un autre contrôle, un modèle contrôle. Je vous souhaite bonne chance et à la prochaine vidéo, Inch'Allah. Ciao, ciao.